بسم الله الرحمن الرحيم. السلام عليكم. دابا الآن الحصة الرابعة في لي ليميت. شفنا ثلاث حصص، الأولى على لي بولينوم، الثانية على لي فراكسيون راسيونيل، الثالثة على لي راسين كاري. هنا غنشوفو لي ليميت اللي كتطلب إما لا فاكتوريزاسيون إما ليكسبرسيون كونجوغي. عندنا فيه 4 ديال لي زيكزارسيس. ان شاء الله نبداو بالاول. هذا هو اون فا كالكولي ديريكتومون لا ليميت ديال هذا. الليميت ديال هذا شنو هو بليس لانفيني راسين ملي كيكون شي حاجه طون فيغ لانفيني راسين كاري ديالها هي بليس لانفيني كذلك هذا بليس لانفيني. كاين اون فورم انديتيرمين، فورم انديتيرميني خصها نحيدوها بور ليفل انترميسيون نوتيليز ليكسبرسيون كونجوغي. الاكسبرسيون كونجوغي ديال هذا هما نفس الشيء غير هنا يكون فيه بلوس. خصنا ها هو ليميت ديال هذا قال كوا ليميت ديال هذا نضربوه في واحد، ولكن اللي كتكون من الاكسبرسيون كونجوغي هذه كتسمى اكسبرسيون كونجوغي ديال هذا، وهذا على هذا هو واحد، يعني بمعنى ان ما غيرنا والو. لان غنضربو هذا في هذا، هذا شيكون هذا ا موان بي فاكتور دو ا بلس بي. A moins B facteur de A plus B égale à quoi? Égale à A au carré moins B au carré. تحقين وعندنا X tend vers plus l'infini. مزيان. هذا دابا كي داير هذا العدد اللي تحت كي dans le radical c'est un nombre positif, donc نخرجوه هكاك لا ما نديروش في لا راسين كاري لا فالور ابسولو باردون. وهذا كي داير بوزيتيف تنخرجو حتى هو. اذا والاخر كيبقى هكاك اكس موان اكس زيرو بليس 3، دونك كيبقى سميتو. دابا هذا رديناه كل هذا رديناه سو سيت فورم، on l'a écrit sous cette forme avec bien sûr des transformations qu'on a effectuées. On a limite ديال هذا هو بلس لانفيني، والليميت ديال هذا هو بلس لانفيني. إذا الليميت ديال لا سوم هو بلس لانفيني. 3 سور بلس لانفيني هو زيرو. شفناه في الحصة اللي الثالثة، ولا حتى الأولى واقيلا، حتى الأولى والثانية ربما الثانية، حتى الثانية شفناه فيه. à partir de la deuxième séance on a vu que lorsqu'on a une constante sur une limite plus l'infini ou la moins l'infini, la limite ديالو هو زيرو. متفقين؟ إذا لا ليميت اللي كنقلبو عليه هو زيرو، يعني هاد لا ليميت إيكال حتى هنا درنا دابا سميتو، دونك لا ليميت سي زيرو. متفقين؟ بون باس لا دوزيام كيستيون. ها هي نفس الشيء هنا عاوتاني لو كنديرو لو كالكول ديريكت، لا ليميت ديال هذا بلس لانفيني وهذا بلس لانفيني، دونك بلس لانفيني موان لانفيني سي اون فورم d'aindétermination. بلس لانفيني pardon plus l'infini moins l'infini, c'est une forme d'indéterminé. C'est une forme indéterminée. Donc, on va lever l'indétermination en multipliant par l'expression conjuguée. On l'appelle l'expression conjuguée ou la quantité conjuguée. يعني غنديرو هنا بلس. ها هو نفس الشيء عاوتاني درنا بحال إلا درنا واحد باش ما نديروش مشكل. إذا هذا عاوتاني عندنا A moins B facteur de A plus B au carré. D'abord x أكبر il est plus grand que 1, donc هذا positif لأن x très grand il tend vers plus l'infini, donc هذا c'est positif وهذا c'est positif لأن 1 quelque chose de positif plus 1 plus un nombre positif c'est positif, donc نقدر نكتبوه على هذا الشكل. وبما أن هذا يتكون سميتو خصنا نديرو بين قوسين pour le mettre entre parenthèses pour appliquer la règle du signe باش نطبقوا قواعد ديال الإشارة. دابا أنا سميتو هذا غنكتبوه نفس الشيء لأن il est précédé par plus, ici il est précédé par moins. Lorsque des parenthèses sont précédées par moins, il faut changer tous les signes des nombres qui sont à l'intérieur de la parenthèse. Donc moins غيولي moins x plus 1. x moins x 0, 1 plus 1 2. نفس الشيء عاوتاني هنا هذا كيما شفنا قبيله
مباشرة مش لاحظتوا بأن درت مباشرة درنا لأن هذا الليميت ديالو هو بلس لانفيني وهذا الليميت ديالو هو بلس لانفيني. لا سوم كتعطي بلس لانفيني، شي حاجة على بلس لانفيني ولا شي حاجة على موان لانفيني كتعطي زيرو. دونك لا ليميت ديال هذا اللي كنقلبو عليه هو زيرو. سي داكور بيان. On passe à la troisième question. On va déterminer la limite par un calcul direct. 2 au carré, c'est 4. 4 moins 2, c'est 2. 2 moins 2, c'est 0. هنا كاين 0. وهنا x 2 moins 2, on va remplacer x par sa valeur, par 2 ici. غنعوضوه بجوج 2. إذا 2 moins 2, 0. Donc عندنا 0. 0 c'est une forme indéterminée. متفقين؟ ها هو les formes indéterminées. هما هادو 0 sur 0, il faut les apprendre. Nous avons 5 formes indéterminées. Donc il faut دائما ملي كتشوفوا بأن واحد العدد vous remarquez que un nombre annule une expression du deuxième degré, راه هذيك il est divisé par x moins داك العدد. هنا هذا il est annulé par quoi? Par 2. Donc هذا est divisible par x moins 2. إذا on peut le factoriser par x moins 2. متفقين؟ مزيان. Donc pour on factorise le numérateur. C'est quoi le numérateur? C'est un trinôme du second degré. كيتكتب على هذا الشكل a x au carré moins b moins 1 qui est b moins 1 اللي هو b x moins plus c اللي هو moins 2. أو ما هو a ديالنا هو 1، ما هو b ديالنا هو moins 1. عندنا بلس بحال درنا بلس moins 1 x، ما هو c ديالنا هو moins 2. غنجيو نطبقو on va essayer de résoudre de trouver le discriminant de ce trinôme. Alors delta est égal à quoi? est égal à b au carré moins 4 ac. هادشي عرفته. ما هو b هو moins 1 au carré، ما هو moins 4 ها هو، ما هو a 1. كاين 1 x au carré. ما هو c moins 2 fois moins 2 moins 4 fois 1 moins 4 moins 4 fois moins 2 c'est 8 moins fois moins c'est plus 8 plus 1 c'est 1 donc c'est 9. Il est supérieur à 0. Donc il y a deux racines distinctes كنحسبهم ها هو كيفاش نحسبهم moins b sur moins b plus racine de delta sur 2a. ما هو الدلتا هو هذا 9. إذن 1 علاش 1؟ لأن عندنا b هو moins 1 moins 1 هو 1. racine de هذا سي 3 au carré. racine de 3 au carré كيعطينا هاد الشيء. هذا بدل ما سميتو غنختزلو كيعطينا 2. Et donc comment on va écrire ça? On va l'écrire x moins 2 facteur de x moins 1 اللي هو plus 1. On va simplifier. La limite ديال هذا شنو هو؟ on va remplacer x c'est 2 plus 1 c'est 3. donc la limite ديالو هو 3. متفقين؟ ان شاء الله نمر ما قبل الاخير. نفس الشيء عاوتاني الدونيناتور هنا لو دونيناتور et le numérateur s'annulent. اذا هذا حتى هو il est divisé par سميتو on peut le factoriser par x moins 1 بنفس الطريقة. متفقين؟ on calcule le déterminant delta, le discriminant pardon, discriminant delta. donc le discriminant كنحسبوه هو 25 اللي هو 5 puissance 2. كنديرو الاخر كنختزلو كيولي يعطينا moins 3 demi 1. اذا غيكون عندنا attention ici il y a a. donc ملي غنكتبو خصنا نكتبو هنا facteur de x moins هذا facteur de x moins هذا. دونك ما ننساوش a. متفقين؟ لأن الأغلبية ديال التلاميذ كينساو a. دونك moins c'est plus. on va multiplier par moins 2x moins 3 لأننا كنختزلو. متفقين؟ كيولي عندنا هذا غنختزلو به ليميت ديال moins 2x moins 3 نعوضو. c'est moins 2 moins 3 c'est moins 5.
لا ليميت اللي كنقلبوا عليه